غموتنا في الدرابو ياكي ذا الصح معنا درابو ياكي مبادي كمل ثم ما نقارو الماك اكسيتيرا الماك il faut pas oublier 2001 الغشيشو يضران داكي دي لا كابيلي ستين كارناجي قدران نكوني لا دي لاسيتين اللي يسندي لي جون كشمن روح ندي جدارميين دينا تقان خرجونا نساكم يا القبايل لا راكو رجال جامي تتسوق فهموا. J'enseigne au département de lettres arabes pour proposer des formations de littérature algérienne. La littérature algérienne, elle fait partie de la littérature arabe. Et que faites-vous de Assia Djabbar, de Mouloud Ma'amri, de Pharaon, de Ketb Yassine, de Dib? Eh bien, non, c'est la littérature arabe qui fait partie de la littérature algérienne et non pas le contraire. Donc, pour quelle Algérie annulons partir? Le système est une évidence. Parce que c'est dans le mouvement de l'histoire. Mais il y a dans une transition. Il a parce que il faut laisser le bateau donc تمازيغ ما ولاش تمازيغ ثولاش ce n'est pas à discuter, ce n'est pas à passer par un référendum soit قبلك نغمولاش. On doit se mettre autour d'une table un مسفهم الزلو يما الزلو يماك y a pas de problème. C'est très bien de prendre بيان أول نوفمبر mais بيان أول نوفمبر لابد أن نقرأه من البداية إلى النهاية. هناك الإعلان الأساسي أنه احترام اللغة وتم ذكر اللغة العربية، الانتماء إلى الحضارة العربية الإسلامية والفضاء المتوسطي، ثم الدين الإسلامي كمرجعية أساسية. من بعد غرض أمشي تكملا أشو تكمل إن هذه ليست حرب ضد الفرنسيين، ليست حرب ضد الشعب الفرنسي، ليست حرب ضد المسيحية. سيتي كلير زرنداش أنا خدمن ترى كيش بيبوزي لا كيستيون البيان شيء الممارسة نصورة شيء مولانا نغاكسي كندير كيرا القبيلة كنا نجرن سي سا تدارك فوفو كنت دونك هذا وتعطي الغارة أدك ولي يقضي اوبجيكتيف بيان ولي بيان أول نوفمبر أو ندفكر une lecture sémiotique. On a 3 fronts de l'histoire de l'Algérie. Le front de libération nationale, il a déclaré une guerre. Le front des forces socialistes, il a la guerre. Le front le front islamique du salut, il a la guerre. Le بيان أول نوفمبر il a déclaré une guerre. Est-ce que je vais déclarer une guerre بشتي داوير? Il faut nous le dire. Il faut dire شوف في دبن بين نوفمبر تاعي ما الجيري تدونا غدينين باش ديسيدي كيما نروحوا على الجيران وتروحوا غاره سي سا دونك ادو غالا بيان اول نوفمبر البيان اين يخدم لي مجهد ديال التيران نزراتك مجهدنا تسطيلا وتربينا لي تشومان مجهدنا تفغن تسلاوين يفزن تاوين تاسنا غرام ونتحجفنا لك وخام سي تو سا دونك ما ثوالي مبين اول نوفمبر ولو 7 سنين ندين المحنا امشلانت هكا لا سبيسيفيسيتي ديال ليستوارنا ولا شيت ايور سي كو نكوني اوني ان بوبل ليبر تمازيغت ماشي لا لونغ كان سي اون هيستوار سي اون سيفيليزاسيون أدفنو تلك هنا أدو غلايا فاضمان سومر مسعنا نيكزومبل دو سو